سلام علیکم بینندگان گرامی، تماشاگران محترم. اینه برادرم ما یک گوسفند کشتیم. بیشتر سیم که بینن اخینکاکی که در شیشی گوسفنده. اینه برادرم اخینکاکی که در شیشی گوسفنده. اینه ایش بای پنیومانیای سیاه شدگی. وقتی آنتیبیوتیک کردیم همه قید سیاه شدگیش استاد دیگه اصلا نمیره. اینه یا علاوه شیشی دیگهش اینه سیاه شدگی حسابی پنیومانیای سیاه میشه. آنها که توش مو اخینکاک میگن. اخینکاک اینه اخینکاک. اینه اخینکاک میبرمشه. اینه زخم اخی در شیش اینه زخم میشه. اینه اودورا. اینه اخینکاک برادرم. اینه اگر دیده سه باشین اینه اخینکاک یا دروش پری اوه که میگن شیش او گرفته. اینه اخینکاک برادرم. بعضیش زردو میشه گنو میشه. او گرفته شیش اخینکاک. این زخمی که در شیشه اینه اخینکاک. در شیش اینه خیلی زخمه. اینه برادرم اینه می زخم شیش اخینکاک. اینه برادرم زخم شیش دینش خشتگه. اینه اخینکاک در شیشی گوسفند. اینه برادرم شیشی گوسفندی زرد و گنوی زخم شیدگه. اینه برادرم نتیجه گوسفند بانی در تاجیکستان اخینکاک. اینه ایس پنیومانیا رفتسته ایس اخینکاک. اینه برادرم اینه زخم در شیشی گوسفند. اینه دیلش هم میبینید. دیلش هم او گرفته گه. اینه برادرم دیلش ایسوی که شیش به جوی رگو رو بینین چه خیلیش دیگه رنگی او گرفتگی وارینه. ما فقط دیلش میگیرین دیگه شیش در کار نیست.